أعزائي تلاميذ المستوى الخامس ابتدائي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وأهلا بكم في حصة جديدة من سلسلة دروس ميزاك en apprentissage de 5e année. Alors, اليوم عندنا درس جديد من في la communication et acte de langage. عنوان الدرس هو s'informer et informer sur une personne célèbre. يعني نستعلم وأن يعني ناخذ معلومات وكذلك نعطيه معلومات على واحد la personne célèbre يعني شي شخصية اللي هي شخصية معروفة كما كتلاحظوا. إذن avant l'écoute يعني قبل ما نسمعوا الديالوج الحوار اللي غادي اللي عندنا في الصورة j'observe et je découvre. Observe bien l'image et répond aux questions suivantes. كنشوفوا الصورة مزيان وكنجاوبوا على لي كيستيون سيفونت. ديما كنوصيكم انكم ديروا بوز وتجاوبوا نتوما وتشوفوا الاجوبة، قارنوا الاجوبة ديالكم. اذا كيستيون نيميرو 1، كيس كو تي فوا سور سيت ايماج؟ كيس كو تي فوا سور سيت ايماج؟ شنو كتشوف في هاد الصورة؟ لاحظوا مزيان شنو كيبان لينا، كل واحد يقولنا شنو كيشوف. الوغ لا ريبونس سي سوي كوم سوي. جو فوا دي غارسون اي دي في اكومباني، عفوا هنايا خصنا ندير واحد ان هنا، اكومباني دان نوم. يعني كنشوفو دي غارسون يعني كاين واحد الجولاد، و دي في جوج بنيتات، اكومباني بصحبة واحد الرجل الشخص هو هذا. question numéro 2، qui peuvent être ces personnages؟ شكون يقدر يكونوا هذوك الاشخاص اللي كاينين في الصوره؟ شكون هما؟ قولوا ils peuvent être des élèves et un professeur. يعني حنا في النظره الاولى ديالنا ما عارفينش لا لو ديالوغ لا والو، كنشوفوا هادو عندنا واحد وليد عنده كارطابل وواحد معاهم، دونك غادي نقولوا نقدروا نقولوا انهم استاذ وتلاميذ ديالو مشاو لواحد الرحله اولا مشاو لشي بلاصه. question numéro 3، de quel lieu s'agit-il à ton avis؟ يعني فين كاين هاد البلاصه اللي مشاو ليها؟ في كل على حساب الراي ديال كل واحد فينا شنو تكون هاد البلاصه هادي اللي مشاو يشوفوها؟ La réponse c'est, à mon avis, il s'agit peut-être d'un musée. يعني في الرأي ديالي كنظن أنه musée اللي هو متحف. كما كنعرفوا المتاحف هما اللي تيكونوا فيهم المآثر يعني الصور التاريخية، أو لا تيكون فيهم التماثيل دي ستاتيو أو إلى آخره. إذن à mon avis il s'agit peut-être d'un musée. Quand on a un motif. Question numéro 4. Qui sont les personnalités représentées sur les photos? Je connais moi Tchersiyet, les Kenin Ftsaur. Ftsaur, Kbara, les Kenina. Je connais moi Tchersiyet. Quand on a un motif, je suis Wahdin ou je suis Wahdin là. Eden? Ce sont les rois Mohamed V, Hassan II et Mohamed VI. Hada le Malik Mohamed V, Sultan Mohamed V, Hada le Malik Khadim de l'Algérie, Hada le Malik Hassan II, Hada le Malik Mohamed VI. Question numéro 5. Que représente chacun d'eux? يعني شنو كيمثل كل واحد فيهم؟ شكون هما هذوك؟ ce sont les rois du Maroc. هذوك هما الملوك المغرب اللي كانوا. question numéro 6، que
sais-tu sur le roi Hassan II? يعني شنو كتعرف على الملك الحسن الثاني؟ Le roi Hassan II, c'est le père du roi Mohammed VI. ملك الحسن الثاني هو الأب ديال الملك محمد السادس. Question numéro 7. À ton tour, interroge tes camarades sur l'une de ces personnalités que tu ne connais pas. يعني انت بالدور ديالك غتسول الاصدقاء ديالك على واحد من الشخصيات اللي ما كتعرفش. اذا بالاستعانه بالكلمات اللي كنحتاجهم باش نعرفوا هاد الشخصيات. نقولوا كي مثلا كي هي لو روا حسن 2 او كي هي لو روا محمد 6. لا دات نيسونس ديال لو روا محمد 6 مثلا. يعني هاد لي كاستيون هاد. الوغ On passe à le travail, parce qu'on tire la classe, chacun avec l'autre, son camarade. D'abord, on passe le dialogue. Je vous le hiwar li ki dor binatoum. Salim et Riyad, Salim, Riyad et Kenza visitent une galerie de photos à Fès. Salim, Riyad et Kenza visitent une galerie de photos à Fès. Yani Salim, Riyad et Kenza, mchaou yzourou wahed, yani la galerie wahed, yani mjmoua dial ssouwar li maroudin f medina Fès. Ils sont devant des photos représentent les rois du Maroc. Ahna kelna huma amam ssouwar tumathil ملوك المغرب هادشي اللي قلنا حنايا حنا في لي ريبونس ديالنا في الاول. ان غيد لي زاكومباني دونك شكون هو هذا الرجل اللي كي اكومبانيهم اللي معاهم سي تان غيد. غيد هو داك الشخص اللي كيمشي مع الناس داك يعني كنقولوا ليه داك المرشد مرشد سياحي كيمشي كيكون مرشد كيمشي مع الناس اللي كيجيو كيقول لهم توريهم تعرفهم بالشخصيات واصحاب الصور. هنا غيبدا لو ديالوغ. سارة كيل بو موزي اكي سون تو سي بورتري اي فوتو. يعني قالت ليه متحف جميل سولاتو قالت ليه ديال من هاد الصور وهاد يعني هاد الصور المعلقه اللي كاينه هنا قالت له ديال من لو غيد سو سون les sultans qui ont gouverné le Maroc. Quels sont hadouk Oum al-Moulouk ou Salatin li hakmou al-Maghrib. Salim, tawa ghadi soul dak le guide. Est-ce que vous pouvez nous donner des informations sur certains d'entre eux? Na point d'interrogation ganna ki soulou. Quelli واش ممكن تورينا تعطينا معلومات على البعض منهم. لاحظت هنا اسكو قال ليه فو بوفي مع انه شخص واحد قال ليه اسكو فو كنعرفوها كتكون بلوريال اولا ملي كنهضروا على شي شخص اللي هو كبير في السن اولا الشخص اللي كنعبروا ليه على الاحترام وعلى لا بوليتيس. فو هنا ديال لا بوليتيس ماشي ديال بلوريال. Le guide, bien sûr, guide. Et si vous avez une célèbre photo du sultan Mohammed V, quelle est-ce que la sora mashoura yel Malik Mohammed al-Khamis. Et si vous avez une célèbre photo de feu le sultan Mohammed V. Cette feu c'est-à-dire al-marhoum Mohammed V à son retour de l'exil. L'exil huwa al-manfa. Aqlou li hadi al-kalimat. Kalimat jadad. Feu hiya al-marhoum w l'exil hiya al-manfa.
كما كنعرفوا او لا كاين البعض اللي ما تعرفش التاريخ ان الملك محمد الخامس والاسره ديالو كانوا خداوهم داوهم يعني المستعمر الفرنسي كان داهم المنفى في دوله مدغشقر كانوا داوهم تما المنفاهم والعائله ديالو وهاد التصويره هادي تخدات في النهار ديال العوده ديالو نهار اللي رجع الملك محمد المرحوم السلطان محمد الخامس من المنفى جا الدور ديال الرياض à quel moment a été prise cette autre photo de sa majesté le roi Hassan II قال لي فوقاش تصورات هاد الصوره ديال الملك محمد حسن الثاني رحمه الله le guide elle a été prise lors d'un discours présenté à l'occasion de la fête là à l'occasion s ماشي ت à l'occasion de la fête du trône يعني قال لي هاد التصويره راه تصور في النهار يعني بمناسبه عيد ذكرى في خطاب مناسبه عيد العرش ذكرى عيد العرش اذن مفهوم لو ديالوغ دابا غنمشيو لي كيستيون دو ديالوغ Écoute bien le dialogue, puis réponds aux questions suivantes. La semaine, le dialogue, d'abord, on va répondre à les questions suivantes. Où sont les quatre amis? Donc, finalement, les quatre amis. Donc, on va répondre à la Les quatre amis sont au... Les quatre amis sont au musée. Kenin, c'est le mot-chaf. موجودين في المتحف question numéro 9 à qui parle-t-il يعني مع من كيهضروا شكون هو داك الشخص اللي كيهضروا معاه il parle au guide يتكلموا مع le guide Que veulent-ils savoir? Ils veulent savoir des informations sur les sultans du Maroc. Braoui Arfou, Maloumet, Ala, Moulouk, Diel, Al-Maghrib. Qui leur donne des informations sur les personnalités شكون اللي عطاهم معلومات على هذوك الشخصيات سي لو غيد اذا هو المرشد هو اللي قال لهم هذوك هو اللي عطاهم معلومات على هاد الملوك سي لو غيد question numéro 12 qui est feu محمد 5 شكون هو المرحوم محمد الخامس C'est un ex-sultan du Maroc et grand-père du roi Mohamed VI يعني هو سلطان سابق في المملكة المغربية وكذلك هو جد الملك محمد السادس Question numéro 13. À quel moment a été prise la photo du sultan Mohammed V? يعني وقتاش تخادت هذيك الصورة ديال السلطان محمد الخامس. La photo a été prise lors d'un discours à l'occasion de la fête du trône. يعني الصورة تخادت في مناسبة في خطاب بمناسبة عيد العرش. Qu'est-ce que la fête du trône Idem, ce n'est pas la fête du trône, la fête du trône. Je n'ai pas la fête du trône. La fête du trône, c'est une cérémonie organisée comme souvenir d'un jour où le prince devient roi. Il y a une fête du trône qui est en train de dire
كذكرى لليوم اللي ولا فيه الأمير تجلس يعني ولا فيه أمير ولا ملك يعني جلوس الملك الأمير على العرش جلوس اليوم الأول لجلوس الملك على العرش إذن بهكا كنكونوا سالينا هاد الحصة كنتمنى تكون مفيدة ما تنساوش ديروا جيم الفيديو لأن يعني كل أغلبية ما كيديرش كيديروش جيم الفيديو وإذا كنتو جداد أول مرة تابوناو في لاشين وفعلوا الجرس باش يوصلكم الدروس المقبلة إن شاء الله وبارطاجيو مع الأصدقاء ديالكم باش تاهما يستافدوا وإلى اللقاء في درس قادم إن شاء الله السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.